لما أنت نجنا نوشين هم يجرهم بقوملو بدل بجراركم تلخمنا business plan تلخمنا school plan ولا ما نيا معايا بوزح نجارات تكمل نوشين بوزح تقومي نيوز فيديوز زرزينا ودوني دخل بوزح تقوم تعطيني يويو سو بدم بتقوملو تلخم more ناترجعكم خاديو ولا قلت أنا هون لكم خاديو مالتيو سأذكر سامتر عشان تتخطات لكم يتقومكم دي يتقومكم اللي توصلوا تدخلكم نجمر مجمر تاتريو اللهم أوزي getting started لنالو so زمتكم ندلخمو أوزر له كل text هم ندلخمو غيرهم إلي تقولوا تدخلكم نعم نتحزي random plants ولا خليه أوزر زلخ استاخل خليه أوزر له description زي ويلو زخا icon add قبر خليه كاوزر لخوانا emoji ماتي نعم نتزوالا comment أدولا ندلخمو عين comment أوزي add قبر خليه ماتي نعم نت This is where I put some random plants. Done for now. أوزله دلهم كاوزله لو كاوزن تاسك تاتوزله لو زين حزت تشيك لقبر على الخلاين تيلكم لا تستعقلوا انت خليكم ماتي ناو نتوزع زي record a YouTube video خلا خليه ناو نتعزز وزني تاسك حزي record يلقبر له so check تجريو التاسك دي هم توده يرين له ماتي أوزل خالت تاسك تدلهمو أتقول تقولهم كاود هريو بالوداعهم قطري check ناقورهم كاود هريو complete task هم لغنو هم زنا سرزي يريكم ماتي تلهم لا أتقول تلهم توسخ خالي تاسك أتقول تلهم أوزل لا كليك تقولوا كاود هريو زيا type ناقورهم أتقول تقولهم ماتي سو ترى لكم لخالت وساقي تاسك كوزتهم تقولكم نعنت زا بلاس أوزللا كليك تقولوا هذا كاود هريو زي تكست رات لكم تلكم لهيدين تقولوا تقولكم تلكم ل to do list تقولوا تقولكم ما تحز أوزللا to do list ينيرو سو to do list تجرنا نعنت عزي حزي check كبر الخل list خون لماتي سو check تجرها سرزار لماتي أوزو خاز أوزللا كذي cover تغيروا تقولكم ولا reposition تقولوا تقولكم تستعقلوا ماتيو so change cover تلخمو أوز حزي gallery بعرو أوز notion للو suggest تقولكم يفوتات كاو تلخم تمرسلهم تلخم لا كاو upload تقولوا تقولكم أوزي upload file لكم كاو الحلوين علىكم الخوان image upload تقولوا تقولكم مالتيو كاو زل link ويخا كاو الخوان website copy جيركم أوزي paste تجيركم link كاو الحلوين تقولوا تقولكم مالتيو زل دلخمو image link لتأتي تقولكم أوزل خالتي ميجات نيو كاوزل تمرت تدخلكم نعنت زياولا ولا زان نرتاله حرفتيها زياري position للخا كليك تجركم ناوز drag ناقوركم غيروا تدخلكم ماتي أو تريو لهم drag ناقوركم غيروا لهم ماتي بدم بيستاخلوا لهم كاو save position تلوا ماتي ندهر خمسة تكون لكم تلهم save position تلوا خمسة drag لقوركم ماتي تلي لخا ندهر تحرقوا تلهم cancel تلوا ماتي أو save position إلى لهم ماتي أو share لها زوجني له share تقولوا تخليهم share قاورا لك حمز خالتي تلهم خاوز له بيجات كلا أو كله ما نيجي معي نجر share تقولوا تلهم لك حمزة وجوجل apps نرنا أو هذي everyone at yard بينامس notion نالون نغيره مع تيجي access كاود هريو general everyone at yard بينامس notion لولهم غيرنا يو كاود تريو لهم full access لولو إلي تقولوا يخليهم suggest تقولوا comment and share قولوا يخليهم دلي وأوزلله مولو بمولو access يوم لو ماتيو تالكم كنت قدوة تخليكم أوزله comment بتشام قولوا تخليكم تالكم لا view بتشام قولوا تخليكم نعمت ماتيو أوزيا copy تجيرها زيا click جيره copy جيره اللي ماتيو كاود هير share قولوا خليه زوزله page ماتيو
أوزله view all comments سلولة كليك تجرهم أوز هذا تريوا لهم زعنتو comment لغمت خو أوز نية معتي so share تجر لهم خالد ساعت له أوز comment نخجور له تفايد لهم أوزي زي comment لجوروه list مثلا مالتي أوزله نا favorite add جرا خليت تريوا لهم زوزله لكو أمان يوم app تفلتوا أتقنهم يو كليك تجرات له أوز favorites نقول يوم تقلي مالتيو أوز خا زوزله لا كليك تجرات لهم خا وزحينت access your community لهم نا trash تدل توت لهم زوزله random plans لول page لهم duplicate جروت لهم تميسو خمس خلت create جبر ما أنت خلت page همزي random plans لول لهم لينك copy جروت لهم لهم translate جروت لهم نا خارج قنقاتات إيش limited لهنا قنقانيوا عاوز لز text لا غيروا تخليهم أو تريوا لهم همزي default همزي نيرو ناوز غير خليه عاوز له import تقول تخليهم دلهم ونجر ويها export لا تقول تخليهم ناو device خم أنتي زوجله له page شو حارفة مرات إني يوزي بزح check تقول تخليهم بعلهم زوجله لها تريوا لهم زي private إني زي عاوز له زي page زي private إني عاوز لها تلهم move تقول تخليهم ماتي za private click مشغورهم move page to لنالو so عاوزين suggest كيرنا ني ناو لقنا بوتا ويخانا لقنا خالي page زوزلو له page add نقولون خلنا ويخانا تيون خلنا ماتي so ناو student planner لول كاود هري ناو لقنا عاوزلو له ناو نتحزي ناو move قورة خليا ماتي كاود تريو لهم move to random plans لول ماتي كاود هري visit لول كليك تجرهم يهو أوزي move هم تجاري رينا لماتي يهو نازا debate club لول كأنا بقى move جيرنا نيز لدلنا يو page ماتي كاو كليك تجارات لهم ناوز دوكماتيو كاو تلهم backspace يتغطي حزي backspace جيرهم له move to trash ولا ماتي ولا undo تلوت خلهم تمرسوت لهم ماتي سيلجن أوزي تأنهي ما تز random plans لول تلهم تريوا لهم أوزي the random plans لول كافتي سلال دلت خو كاود هري أوزي restore page لنا له ولا delete from trash له كله خليه ماتي so restore تنا restore يقول له ماتي so ኣብ debate club you move ጌርና ነርና ስለዚህ እንድሕር ተደሊትና ግን ካብ trash ካብ ሙሉ ለ ነጥፎ ንኽእልና ማለት እዩ so na random plans ዝተሪና ኣብዚ ኸ ዘውዝለሎ list ወይ ኸ ዘውዝለሎ ኦፕሽናት ኸ ተራብ ደንቢ ከሪኩም ክሪየ so أوزله inbox لولله كليك تجرخمه أوزي التفعيل عند notification ويكاو notion كون خلي ويكاو خالد سرعة comment لجورهم ولا خالي مسجات بزي المزاكم بزي inbox لول so كليك تجرخمه أوزي مسجات مزاكم خالي ماتي ناي هذي كنا سلي مزايو أوزي هذي هم لولله كليك تجرخم خا كله بلاناتهم كله أوزي notion create لجورهمه pageات أوزي مثلاً له ماتينا نتهزي random plans لول create كرنانا أوزي debate club لول أوزي ني student planner لول أوزي create الجور خواني ريو so أوزي خا learn لول لها يو بزع notion كم يتقوم لهم تقولوا بزوز لول learn لول option أوزي له تمار تقولهم ماتي بزع أنت مرات إني keyboard shortcut لريكم إني كالي لبزع عينت كريكم كله نجارات نيوي أوزله upcoming events لنالو so connect to notion calendar لنالو now notion calendar البحال خالي لنا notion application نيو مس notion connect نقولن خلنا ما تي مستوانا notion calendar يو نا notion أو أنتلو eventات schedule مقارد أو مكمي ماتي so connect
notion calendar ተናዮ now notion calendar connecting ጎራን ኸድና ማለት እዩ continue with google ንብሎን ኸድና ካብዚያ ለ continue to google ካብዚያ click ትገርዋ ካለ continue ትልዎ ካለ ፍሪዚያ continue ትልዋ ድሕሪ notion calendar يوتري لهم connect يرووني ماتي أوزله featured templates لولها templateات يلهم تلهم كأوزله to do list نيكم يتلهم كم تعنتون رينا يوزل random plans لول class notes لولا click يرو تخليهم note أو class لتحف مو note ولا تحفظ دريوم نوتات بزوج لله template notion لعكم كأو بوت قوم تخليهم تالهم so now notion AI لله click تجرهم هاوزي notion AI نيو دلهم تيغوت تخليهم generate جبره يخلي imageات جدا جن خالص دلهم كحجزكم دليو نجرات AI قوت تخليهم in fact حرب لقنا تقومتات نيووي now نتحزي خاميهم تقوم الحرك create بتلي table جدا نعمل create يقرأ لكم حرف لخنا من جدي لخنا رزقكم المتألكم حساب create يقرأ لكم خليو لخنا عند schedule نعمل table كا weekly planner ولا to do list للوا ماتيو weekly plan الجبر to do list الزجاج اللي تيركم بتable ملكة table يوكم ماتيو so السوق خاميهم تقرأ بدم بكريكم يدحروا زا student planner للا page create كيري عنه كريكم يبدأ بماتيو أو زكين خالد تدرهم وتدرهم نعمل توزيع summarize projects I'm currently working on يلدانلو أو تأقو تدرهم دلهم summarize قررهم تدليو text تاليو summarize قررهم خليو وإذا خالد تأكد تاليكم لبزي تأقو تدرهم على تيمز notion AI so search تدرهم خالد خالد دلهم كل نجار طلع لازم نوشن زي لولو أو ناخم نوشن لولو ما نيوم page قان خريو ويلقان note search تقولوا تقولهم بزماتي كاو student planner لانولي نقد تنقد so our student planner بعليه زي student planner لولو زي نشتي نستحقل قانيره أو زي mathematics لول الزجاجنا لنا نعمل تهزيه mathematics لول مات نخلينا so نعمل توزيع هذي عاد نقبر نخلينا new ولا حزن عملت click تغيره أو هذي new course يروانيه هذي نعملت economics نروحنا كاوزة عاد assignment لولو تلقم final exam عاد تقول تقولكم نعملتنا economics final exam نينا نول كاود هريوزي خفتنا نينا assignment ماتيو so أوزي كليك تغيركم دلخمو زعز final exam تستحقلوا تخليكم وإذا زي check تغيركم هذا زي task هم توديكم تبلو ماتي indicate تغير لهم كاوزي دلخمو تصحف تخليكم تستحقلوا تخليكم كاود هري حزنا عمنا توزيع حزي حانت نغر كاريكوية space تتقايتكم space تقايت لكم أوزي زي AI يلمسلكم دلكم ونقد يقوت خليكم عادي نعمل draft anything دولة زي هذي click تغيره قال هري لخوانا نقر نتيقون خلينا كاو قبلنا خلينا نعمل هذي create a table for my weekly planner نقولون خلينا كاول هري table create قرناي ماتي لو تريوا لهم weekly schedule planner إلواني so هذي تريوا لهم بعده randomly زي lunch break كدلول do anything سلالخو الجاليان قبل سلال نجار خوي أو زي أمت لاني بعد lunch break كدلو كن إيدي تجارة خليتها ليلة ولو زخات لكم دحر دس لكم زي خستاي زي لم تلهم result discard تلوت لهم وخات ميسو خالي table create قرارهم زي لهم خات try again تلوت لكم كاب حدش create نخجار لكم عادي
so discard تليو يطفو له مالتي so زحزنا عندت دلهم تايم ويلا تقولوا تفرقهم بمعلت تقولوا تفرقهم دلهم لب ساعات تقولوا تخليكم موزي نعم نتوزع هذي شو عاد ساعات كله خليه كاوز له خانة تاسك نعنت reading كله خليه كاو Tuesday خا finish homework نفعلنا وإلى خالد تاسك تاتل دلهم إديت ناقوركم زرزرو تستاخلوا تخليكم زي weekly plannerكم ماتي كاوز أوزللا click to go back to لنا للا زارو زي click تغيرهم now the economics للي مسوكم لو ماتي سيزي the final exam level assignment أو economics لبعان page you include تغيرني وخا add تغيرني ماتي سوز خال دلكم كومنت تصفوا تقوليكم ولا شير تقرأكم وخاكم لكم عن تقول رأيكم كارت لك كومنت تقولوا خدي ما زوجي أزجاجكم ولا لهم بيج ماتي سوز حزب بلس ولا كليك تقرأكم ما أزل لك حمزة خالد نقولون نرنا تلهم أو تيبل فيو تقولوا تقولكم تيبل حمزة تري ولا هم ولا وز فيديو له إنبيت تقولوا تقولكم نا يوتيوب فيديو أنا سوزي حزي زوجي له أو حزي لقنا نا يوتيوب فيديو أو زي لينك كومنت خليه ماتي سو كاو يوتيوب حزي كوبي جيرة أو زي بيست تقبر خليه دلخو لينك ماتي إمبيد فيديو تليه خا زي فيديو أو زي يزجاجو له ماتي زتروا لكم زنا بلوجر فيديو الصراحة أو زي كومنت خليه ماتي سو دلخو فيديو تقوم تدخلكم دلخو تيبل كريت تقوم تدخلكم ولا كاب تيبل وتعالى اللي خانا imagine تقولوا ما نيجي معنت schedule create تقولوا تدخلكم بتيبل بتشانا جدا ولا create تقولوا نكم معاتي خاني دلخم عاوز تقول لكم بفيديو ملكة دلخم معينة فيديو تحز ترى بسرعة عينة تدليو فيديو تحليو هم بزحز لراخم مجدي ز فيديو تات ليست تقولوا تدخلكم دلخم معاتي أو زغا setting سلول اللغة كليك تجرهم تغلى بزعز نوشن زي تستعقلوا تدريبوا بزع notification كون خلي general كون خلي تغلى language كون خليو تستعقلوا تخليكم كل نجار ماتيو أو template سلول اللغة كليك تجرهم ها templateات يمزرهم ماتيو عنتو نشتي templateات نراقكم نرى أو زغا template سلول خا بزح عن templateات تقدروا تخليكم تلكم بزعنا art كون خليو personal care services كون خليو نا work كون خليو نسرح ولا نا life كون خليو يلو normal دلهم عينت عاوز تقول لهم personal finance tracker ولا نالو سو نبوزه نقدر يلتقم تمرت بتشا كون يلتقم نوشن نبوزه نقدر تقوم تخليكم عاوز لنا student dashboard ني معات عن التمبليتات نيو تكملوا تخليكم مع كالسي أزنانت سيا habit trackers للا كليك تجرما هوزي buy for $5 سيلانالو those little template حزي for free أيجني ماتيو سو حر free لغانو هوزي free لانالو الزوز للا $5 سيازة حزاتنا نرنا زيا كهونه خالت نيرا وزيا زيا for $5 سيا زوز للا خستاي مالتيو template زوز للا جني زيا حزي فريا زوز للا template سا كليك تجرهم حزي تقوم لا تخليهم مالتي سو أتيلهما يهو ناوزي عادي جروركم لو ناوزين page سماتيو assignment tracker لليا أدخليو أوزي إيدي تقرأ تخليهم ماتي يهو تريوا لهم أوزي هذي ناونت record
YouTube video كله خليه كاود هري هذي زوز له تريو لكم ستارس يلنا له ستارس مات للو خنوتات ماتي نعمل تاسك زحزي كرت يوتيوب فيديو له تاسك للو خنوتات ماتي هذنا نت ريكورد يلقبر له يوتيوب فيديو زي ريكورد يلقبر له ساعات in progress يني ايتودي جنا ريكورد غيره يودا هوي هذا زوزني in progress يكون له ماتي so عاوز حزي نعلم نوي تريو لكم حزي ليت جمرة تاسك تلوت لكم not started تلوت لكم ده تجميرو a progress تالي وقع حزنا من يوتيوب فيديو زين أقرأت خوي إنكم بي أريد أي ودا خوي سازي in progress يكون له ماتيو submitted تكون حال تودي يكون له ماتيو so in progress نالكم ولا not started نالكم ولا submitted نالكم تغيروا تخليكم أو تقول لكم courses للنيو ولنا physics quantum mechanics يلوني تلهم زيجن ندهرناهم تدلي وعينت أرست تقولوا تغيروا تخليكم ناقالي ماتي physics exam رو تخليكم قادرين نا physics exam نغون schedule أو زيك نوينو تقولوا تخليكم ماتي so ብዙሕ ኣማራፅታት እንዮ ብደንብ ባዕልኩም ቼክ ትገብሩ ተለኹም ብደንብ ግልጽ ክኾነ ለኩም እዩ ካልኦ ብጣዕሚ ጠቃሚ ክኾን እዩ ማለት እዩ ካብ ትራሽ ኣብሉ ዘለኻ ኣብ ትራሽ ለቕመጥኩሞ ካብ ድሕሪኡ ተመይስኩም ተውፅኦ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ካብዚ ሕዚ how to create telegram channel ዝብል ዘሎ ደሊት የነበርኩ ካብ ሕዚ ሪስቶር ክገብሮ ይኽእል እየ ተለ ወይ ከዓ delete from trash ኢልኻ delete page تريو يطفي له ملو بملو permanently ماتي so نعلم عن فيديو زمثل تياكي تعليكم على comment section تقومتوا اللي تدخليكم ciao so نعلم عن فيديو زمثل بحال فيديو ندقنا كسان قانا subscribe ناقرهم تروحوا ciao